قبل 20 عاما كهاي عامت بفيت كنت في المملكة العربية بسعودي عربية رياض أنور نبر كنت إماما لأحد الجوامع عند مسجد إمام هوني ألقي بعض الدروس يسبكت تمرتوچن أستمرم نبر أذكر أنه دخل علينا رمضان دقبا أستوسالو كنا في اليوم السادس بسدستنيا وين بسباتنيا وقلاي صلينا التراويح تراحوي يسجدن وجدت أحد الشباب يبكي كهالاي عند وطات سيالكس أغنيو لما فرغت من الصلاة صلاتون اندفصمكم جاء إلي مسلما يقول يا شيخ سلامتا يقرب يا شيخ أني سلطان نኝ እያለ ወደኔ መጣ አንተ ማን ነህ እኔ ይታወኩ ነኝ يعني ماذا ይታወኩ ነኝ ስትል ምን ማለትህ ነው أنا تاجر مخدرات እኔ የአደንዛዥ እጽ ነጋዴ ነኝ أنا أكبر وأشهر تاجر እኔ ነኝ ትልቁና በጣም ይታወክ የአደንዛዥ እጽ ነጋዴ كل الدنيا تسعى መላው ዓለም እኔን ያሳደደኝ ነው لدي قضايا في الشرطة በፖሊስና በጸጥታ አካላት ዘንድ ክሶች አሉብኝ الناس كلهم ሁሉም ሰው እየፈለገኝ ነው أنا مطرود حتى ከቤቴ እንኳ ተባርሬያለሁ هل تعرف يا شيخ أنني لم أشاهد أبي منذ كذا ያውቃሉ ያ ሼኽ አባቴን ስንትና ስንት ወራት እንዳላየሁት أقبلت على سنة وأنا لم አንድ አመት ሊሞላኝ ነው አባቴን እስካሁን አላየሁትም كلما دخلت ቤቴ المنزل በገባሁ ቁጥር إما يسرع أبي إلى الهاتف አባቴ ለፖሊስ ለመደወል ወደ ስልክ ይሮጣል ወይም ሰዎችን ያሳውቃል فآخذ أغراضي وأخرج ስለዚህ እቃዬን ይዤ በፍጥነት ከቤቴ እሸሻለሁ وها أنا اليوم ዛሬ ግን እኔ أشعر أنني بحاجة ንስሐ መግባት እንዳለብኝ ይሰማኛል وأنني أريد أن ወደ أرجع አላህ መመለስ ፈልጋለሁ وأنني أريد أن يقبلني الله አላህም እንዲቀበለኝ እፈልጋለሁ ታዲያ ይቀበለኛልን قلت سبحان الله ومن يغلق عنك አልኩት ሱብሃንአላህ የንስሐን በር የሚዘጋብህ ማን ነው أنت في رمضان አንተ በረመዳን ውስጥ ነህ قد غلقت أبواب النيران የእሳት በሮች ተዘግተዋል وفتحت أبواب الجنان የጀነት በሮች ደግሞ ተከፍተዋል وصفدت مردة الشياطين ሸይጣንም ታስሯል وسيقبلك الله አላህም ይቀበልሃል فأقبل ይቀበልሃል وبدأ هذا الشاب ይህ ወጣት መስጂዱን ማዘውተር ጀመረ كنا نراه بعد صلاة العشاء ከኢሻና ከተራሂ ሶላት በኋላ ተቀምጦም እናየው ነበር ندخل بعد صلاة ندخل قبل صلاة ከፈጅር ሰላት በፊትም እሱ ተቀምጦ እንገባለን يا سلطان አንተ ሱልጣን ألا يوجد لك مكان የምታድርበት ቦታ የለህም እንዴ እንለዋለን لا አይደለም ይላል يوجد كثير من الأماكن لكنني لا أريد ብዙ ቦታዎች አሉኝ ግን ወደ መጥፎ ጓደኝነት መመለስ አልፈልግም والله لو علم أصدقاء በአላህ ይሁንብኝ መጥፎ ጓደኞቼ ዛሬ ቢያውቁ لألقوا تحت يدي الآلاف በሺህ የሚቆጠሩ ሪያሎችን በእጅ ስር ያፈሱልኝ ነበር يا شيخ كان كل يوم تأتي ያ ሼኽ በየቀኑ አዲስ አይነት አደንዛዥ እጽ ይመጣልኝ ነበር كل يوم تعرض علي أنواع በየቀኑ የተለያዩ የአልኮል መጠጦች ይቀርቡልኝ ነበር وكل يوم يأتيني أرباح بالآلاف በየቀኑ በሺህ የሚቆጠሩ ሪያሎች ትርፍ ይመጣልኝ ነበር ولو عدت لوجدت በመለስ ኑሮ ምርጥ ቪላዎች አገኝ ነበር لكنني لا أعود أبدا ነገር ግን በጭራሽ ወደ መጥፎ መንገድ አልመለስም ولا أرجع إلى صحبة السوء ወደ መጥፎ ጓደኝነትም አልመለስም وجدت همة عجيبة አስደናቂ የሆነ ቁርጠኝነት አገኘሁበት حدثني يوما بعد صلاة العصر አንድ ቀን فقال ከአስር ሰላት በኋላ አናገረኝ يا شيخ أريد أن أحفظ ያ ሼኽ ቁርአንን መሐፈዝ ፈልጋለሁ قلت هل تستطيع بإذن الله جل وعلا አልኩት أن تحفظ በአላህ اليوم ፍቃድ صفحة؟ በየቀኑ አንድ ገጽ መሐፈዝ ትችላለህ قال سأحفظ صفحتين ሁለት ገጽ እሐፍዛለሁ አለኝ وخلال شهر ونصف አንድ ወር ከግማሽ ባልሞላ ጊዜ ውስጥ كان قد أكمل قرابة 3 أجزاء أو 4 ሶስት ወይም أجزاء أو አራት زيادة ከዚያ በላይ ጁዝ አጠናቀቀ وكان يقول والله ይል ነበር በአላህ ይሁንብኝ لن تمر 7 أشهر 7 ወራት አያልፉም إلا وقد ختمت ቁርአንን ሙሉ كاملا. በሙሉ ሳልጨርስ يا لهمتك እንዴት ያለ ቁርጠኝነት ነው أتعجب من هذه الهمة ተገረምኩኝ በዚህ ቁርጠኝነቱ أخبرني أحد رواد المسجد ከመስጂዱ ዘውታሪዎች አንዱ ሱልጣን ወንድም እንዳለው ነገረኝ هو إمام مسجد في مدينة እሱም በሌላ ከተማና በሆነ ሰፈር የመስጂድ ኢማም እንደሆነ اتصلت عليه ለሱም ደወልኩለት السلام عليكم الشيخ إبراهيم نعم ሰላም አለይኩም ሼኽ ኢብራሂም አዎን አለ هل لك أخ يقال له سلطان نعم أعرف ሱልጣን የሚባል ወንድም አለህ አዎን አውቀዋለሁ ወንድሜ ነው አለኝ لكن مطرود من بيتنا ነገር ግን ከቤታችን ተባሯል هذا أدعو له بالهداية يا شيخ ያ ሼኽ ለእሱ መመለስን እንዲሰጠው እለምናለሁ هذا بعيد
وهذا معرض እሱ ራቅ ያለና እንቢተኛ ነው يا أخي هذا أخوك قد تاب ወንድሜ ይህ ወንድምህ ወደ አላህ ተመልሷል لا يا شيخ أخويا لا يتوب አይደለም ያ ሼኽ ወንድሜ ንስሐ አይገባም يا أخي والله أخوك في المسجد عندي ወንድሜ በአላህ ይሁንብኝ ወንድምህ መስጂድ ከኔ ጋር ነው والله يصلي معي كل يوم التراويح በአላህ ይሁንብኝ በየቀኑ ተራዊህ ከእኔ ጋር ይሰግዳል والله أراه حريصا على በአላህ ይሁንብኝ ቁርአን ሲያጠና እያየሁት ነው لا أصدق حتى أرى بعيني ያ ሼኽ በአይኔ እስካላየሁ ድረስ እኔ አላምንም ማለት مر أسبوع بعد العيد ከዒድ በኋላ አንድ ሳምንት አለ وجاء إبراهيم ليتفاجأ أن أخوه መስጂድ يفترش ውስጥ እንደተኛ ወንድሙ ኢብራሂም መጣ وأنه لا يضع غطاء وينام ብርድ ልብስ ሳያደርግ መሬት ላይ እንደተኛም ሲያይ ተገረመ عانق أخوه ወንድሙን አቀፈውና አለቀሰ استضافه في بيته طيلة 5 ለአምስት أسابيع ሳምንት أخرى. በላይ በቤቱ አስተናገደው ثم أقبل سلطان على ከዚያም محلات ሱልጣን الخضار ወደ አትክልት መሸጫ ሱቆች ሄዶ واتفق معهم أن يأتي لهم በጅምላ بالخضار አትክልት جملة እንዲያመጣላቸው ተስማማ ولا يمد يديه لأخيه ወንድሙ فيساعده እንዲረዳው እጁን አልዘረጋም ነበር واستمر على هذا الحال በዚህ ሁኔታ ቀጠለ حتى اقتربنا من شهور الحج የሐጅ ወራት እስኪቀርቡ ድረስ فاجأني أحد الشباب ከዚያም باتصال አንድ ወጣት ደወለልኝና አለኝ يقول هل تعرف سلطان؟ نعم أعرف سلطان ሱልጣኑን ታውቁታለሁ አዎ ሱልጣኑን አውቀዋለሁ ምንድነው አልኩት قال حصل له حادث انقلب بالسيارة من فوق الدائري ከአውራ ጎዳናው ላይ ከባድ የመኪና አደጋ ደርሶበታል انطلقنا بسرعة إلى المستشفى በፍጥነት ወደ ሆስፒታል ሮጥን دخلنا قالوا لا توجد زيارة ወደ لعناية ከፍተኛ مركزة. እንክብካቤ ክፍል ስንገባ መጎብኘት አይፈቀድም አሉ كسور في الجمجمة والظهر وشلل تقريبا ራስ ولا ቅሉና يتحرك ጀርባው شيء من ስለተሰበረ ሸባ ሆኗል ሰውነቱ ምንም አይንቀሳቀስም بعد أسبوعين 3 دعوات المصلين بدأنا ከሁለት ሶስት ሳምንት በኋላ ታሪኩን ለሰዎች ማውራት ጀመርን بدأ الناس يتناقلون قصته في المنابر ሰዎች ታሪኩን በንግግር መድረኮችና በመሰብሰቢያ ቦታዎች ማሰራጨት ጀመሩ سمع بعض الشباب من مهرب አንዳንዶቹ المخدرات የአደንዛዥ والفاسدين እጽ አዘዋዋሪዎችና ሙሰኞች ወጣቶችም ሰሙ فجاءوا إلي عند المسجد ወደ እኔ ينتظرون በመምጣት ከመስጂዱ ውጭ እየጠበቁኝ ነበር لم يصلوا معنا ከእኛ ጋር አልሰገዱም أوقفوني بعد الصلاة يا ከሶላት شيخ يا በኋላ إمام المسجد ቆሙኝና ያ ሼኽ አንቱ የመስጂዱ ኢማም هل فعلا عندك واحد اسمه سلطان قد تاب إلى الله؟ ሱልጣን የሚባል ወደ አላህ ተመልሶ አደጋ የደረሰበት ሰው በእርግጥ አለ አሉኝ نعم والله በአላህ ይሁንብኝ አዎን بدأوا ينظرون እርስ በእርሳቸው መታየት ጀመሩ لا يصدقون أن ማመን هذا አልቻሉም እሱ ወደ አላህ መመለሱን جاءنا الخبر من أخيه ከወንድሙ ዘንድ ዜናው ደረሰን أنه قد أخرج من عناية مركزة إلى ከጽኑ ህክምና ክፍል ወደ ቀዶ ጥገና ህክምና ክፍል እንደተዛወረ ذهبنا إليه نزور ልንጠይቀው ሄድን لا شيء فيه ምንም يتحرك. ነገር በእሱ ውስጥ አይንቀሳቀስም أمسكت بيده وبدأت أرتل بعض እጁን ያዝኩና አንዳንድ የቅዱስ ቁርአን አንቀጾችን መቅራት ጀመርኩ لكنني أحسست بشوقه ነገር ግን وحنينه ለመስጂዱ የነበረው ጉጉትና ናፍቆት ተሰማኝ أحببت أن أطمئنه ላረጋጋው فأقول ወደድኩና ለሱ አልኩት الصحبة الصالحة تنتظرك ጥሩ ጓደኝነት ይጠብቀሃል المحراب ينتظرك ሚህራቡ ይጠብቀሃል المسجد ينتظرك መስጂዱ ይጠብቀሃል القرآن ينتظرك ቁርአን ይጠብቀሃል نزلت من عينيه دموع ከአይኖቹ እንባ ፈሰሰ وأنا أتعجب والله من هذه በአላህ الدموع. ይሁንብኝ በእነዚህ እንባዎች ተገረሙ لا أدري أدموع አላውቅም የንስሐ እንባ እንደሆነ أدموع شوق ወይም የናፍቆት أو حزن أنه لم يستطع أن يكمل حفظ كلام الله ወይ ደግሞ የአላህ ቃል የሆነውን ቁርአን ሐፊዝ መሆኑ ባለመቻሉ የመጣ ሐዘን خرجنا من عنده بعد 4 ከእርሱ أيام. ዘንድ ከቆየን 4 ወይም 5 ቀን በኋላ ወጣ ذهبت أمه لزيارته أما እናቱ ልትጠይቀው ሄደች አባቱ ግን አላመነ فجأة بدأ يتكلم በድንገት ማውራት قال ጀመረ يا جماعة هل تشاهدون ما እናንተ أشاهد ሰዎች የማየውን ታያላችሁን يا أمي أريد أن أتوضأ እማዬ ውዱእ وضئيني. ማድረግ እፈልጋለሁ አድርግልኝ አለ كيف أوضئك وأنت مشلول على አንተ አልጋ السرير ላይ ሸባ ሆነህ እንዴት ውዱእ አድርግልሃለሁ كل جسمي فيك مكسر መላ አካልህ ተሰባብሯል ተጨፍልቋል አለችው وضئيني حتى لو ውዱእ بقطعة አድርግልኝ በጨርቅ ቁራጭ ቢሆንም እንኳን أخذت أمه قطعة እናቱም قماش ቁራጭ ጨርቅ ወሰደችና وبدأت توضئه وتمسح له وجهه ፊቱን وذراعيه ክንዶቹን وكفيه መዳፎቹንና እግሮቹን እያጠበች ውዱእ ታደርግለት ጀመር ثم قال أشهد أن لا إله إلا الله وأن ከዚያም محمداً رسول ላ الله. ኢላሃ ኢላላህ ሙሐመድ ረሱሉላህ አለና ነፍሱ ወጣች وصل الخبر لا أصدق ዜናው ሲደርሰን አላመንም انطلقنا إليه ወደ እርሱ በፍጥነት ሄድን
أخذناه وحملناه إلى مغسلة በሸክም ይዘን ወደ ሙታን ማጠቢያ ቦታ ወሰድነው أما الخبر فقد وصل إلى ዜናው ደግሞ እስከ ዓለም ዳርቻዎች ድረስ ደረሰ جاء كثير من الشباب ብዙ ወንጀለኛ ወጣቶች መጡ نعم والله عصاة አዎ በአላህ ይሁንብኝ የማይሰግዱ ወንጀለኞች وبعضهم كان في حالة አንዳንዶቹ በስካር ውስጥ ሆነው وبعضهم جيوبهم አንዳንዶቹ ደግሞ ኪሳቸው በአደንዛዥ እጽ ተሞልቶ ነበር جاءوا إلى الجنازة ወደ ጀናዛው መጡ كان الطريق الدائري مسدودا من የአውራ ጎዳናው መንገድ በአደንዛዥ እጽ ተጠቃሚዎች ብዛት ተጨናንቆ ነበር أما داخل مغسلة በሙታን ማጠቢያ ቦታ ውስጥ እያለን فقد اتصلت على والدي ለአባቱ ስልክ ደውዬ አንተ እገሌ أنت ابنك مات ልጅህ ሞቷል አልኩት لا يوجد لي ابن ولا تتصل እኔ علي ልጅ የለኝም ድጋሚም አትደውልልኝ አለኝ لم أمل رفعت السماعة ተስፋ አልቆረጥኩም ስልኩን አንስቼ አንተ ሐጅ ገሌ أنا الشيخ فلان ابنك مات تعال እኔ ሼኽ እገሌ ነኝ ና ቶሎ ልጅህ ሞቷል قبل أن نكفنه ونأخذه ገንዘን ወደ ቀብር ከመውሰዳችን በፊት وصيت بعض جيرانه أن ينزل አንዳንድ ጎረቤቶችም አጥብቀው እንዲነግሩት አደራ አልኩ انطلقوا إليه جاءوا بالأب ወደ እርሱ ሄዱና አባቱን አመጡት دخل الأب አባቱ በገባ ጊዜ فلما كشفنا الوجه ፊቱን ስንገልጥለት قال هذا ليس ابني ይህ ልጄ አይደለም አለ ابني كان أسمر البشرة هذا ልጄ رجل ጠይም أبيض ነው البشرة. ይህ ሰው ደግሞ ነጭ ቆዳ ነው ያለው قلت له والله العظيم هذا በአላህ ابني ይሁንብኝ ይሄ ልጅህ ነው አልኩት قال له ابنه الأصغر ትንሹ ልጁም አለው በአላህ ይሁንብኝ አባቴ ይህ ወንድሜ ሱልጣን ነው أكب الأب على አባቱ ابنه ልጁ ላይ ተንበርክኮ ሳመው ويحضنه ويبكي ويقول አቀፈውና سامحني እያለቀሰ ይቅር በለኝ ልጄ ማለት ጀመረ كنت أتمنى أن أصدق أنك تبت ወደ አላህ ንስሐ እንደገባህና እንደተመለስክ አውቄ ቢሆን ደስ ባለኝ ነበር وإني لأشهد الله أني عنك በአላህ መሰክራለሁ እኔም ባንተ ረካሁኝ يا لحسن هذه الخاتمة እንዴት ያለች መልካም ፍጻሜ ናት አኺራ ቲዩብ እስላማዊ ቻናል